گل کپائي نه مالهي مون کي هار گهرجن مون کي هار گهرجن منهنجا ليڊر ٿا اچن گل کپائي نه مالهي مون کي هار گهرجن. ڪير بابا تون ڪير بابا ليڊر ليڊر جيئي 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 اسان جو ليڊر جيئي جيئي هي جيئي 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 ها بابا. گل کپائي نه مالهي مون کي هار گهرجن گل کپائي نه مالهي مون کي هار گهرجن، مون کي هار گهرجن، منهنجا ليڊر ٿا اچن، گل کپائن مالهي. توهان ڳائي بس ڪيو، هاڻي ٿورو پنهنجو تعارف ڪرايو، توهان ڪير مڙس آهيو، ڇا آهيو؟ بابا هي اسان جو ليڊر چڙهي آيو آهي ليڊر، اسان انهي ليڊر جي خوشيء ۾ ڏسي ٿو گل هي اسان گڏ ٿيا آهيون. مالهي. مطلب ته توهان سياسي ورڪر آهيو؟ ها سائين بلڪل بلڪل جيئي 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 منهنجو ليڊر جيئي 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 ليڊر جيئي ليڊر سدائين ليڊر جيئي ليڊر ها. ڪهڙو ليڊر توهان جو آ توهان جو ليڊر ڇا ڪندو آ. اسان جو ليڊر اسان جو ليڊر ميان وڏو ڪمال جو ليڊر آ ملڪ جي سياست کي هلائيندو آ بادشاهيون هلائيندو هي حڪومت اسان جي اچڻ ته ڏي لک پائي نه مالهي مون کي هار گهرجن. نه ته هي ستر چوهتر ٻاهتر پنجهتر ستهتر سال گذري ويا پاڪستان کي ٺهي هيستائين توهان جي سياستدانن، توهان جي ليڊرن، توهان جي پارٽين، توهان جي جماعتن ڇا ڪيو آهي جو هاڻي جيڪو تنهنجو نئون ليڊر صاحب ايندو ۽ اهو اچي اسان جي اسان کي اچي معنيٰ گيهه جا ڍڪ ڀرائيندو. جيئي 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 ليڊر اسان جو اسان جو ليڊر جڏهن ايندو نه توهان جا سڀ مسئلا حل ٿيندا هي روڊ هي رستا هي بجليون هي اسپتالون هي سڀ مسئلا حل ٿيندا ۽ هي اسان جيڪو ليڊر کي اچڻ ڏي. هي جيڪو هينئر بادشاهه چڙهيو ويٺو آهي، اسان جو مسلط ٿيو ويٺو آهي، انهي به اهي ساڳيون دعوائون پئي ڪيون، چيائين ته آئون ڪرپشن ختم ڪرائيندس، آئون ملڪ ۾ کير جون نديون وهائيندس، پر جڏهن آيو آهي، جڏهن کان چڙهيو آهي، تيئن ماڻهن کي مهانگائي جي جهنم ۾ ڌوڪي ڇڏيو اٿئي. گل کپا جي جيئي جيئي ڇا چئي بابا اسان جي ليڊر کي اچڻ ڏي اسان جي پارٽي کي اقتدار ۾ اچڻ ڏي پوء تون ڏس اسان جي ليڊر جا ڪم اسان جي ليڊر جا ڪم پوء توهان جي ڏس. پارٽي توهان جي پارٽي توهان جي جماعت اها ئي آهي نه جيڪا روڊن تي بيهي احتجاج ڪندي آهي گوڙ ڪندي آهي گهمسان ڪندا آهيو ٽوڙ ڦوڙ ڪندا آهيو ته اهي جيئي جيئي ها ڪير اسان جو جيئي؟ ليڊر جيڪڏهن اسان کي چوندو نه رستن تي نڪرو اسان رستن تي نڪرنداسين جيڪڏهن اسان جو ليڊر اسان کي چوندو نه توهان ڀڃ ڊاهه ڪيو اسان ڀڃ ڊاهه ڪنداسين جيڪڏهن اسان جو ليڊر چوندو نه توهان ڏينهن کي رات رات کي ڏينهن چئو اسان ائين ڪنداسين جيئي جيئي اسان جو ليڊر توهان جو ان جو مطلب آهي ته پنهنجو توهان جي پنهنجي ڪا سوچ سمجهه ڪانهي جيڪو جيئن توهان کي چوي توهان ان جا بس انڌا ڌنڌ غلام لڳا پيا آهيو جيئن چون تيئن ڪندو ٿا. الله اڪبر الله اڪبر اسان جي ليڊر وٽ وڏو منشور آ هن وٽ سڀ ڪجهه آ اسان ائين ٿوري چمڪي تي بندوق ٿوري ٿا هڻون اسان جي ليڊر وٽ سڀ ڪجهه آ تنهنجي ڪري ته نعرا پيا ٿا هڻون لک پائي نه مالهي مون کي هار گهرجي جيئي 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 اسان جو ليڊر جيئي اسان جو ليڊر جيئي جيئي اسان جو ليڊر اسان جو ليڊر جيئي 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 جيئي. توهان جو ليڊر ڀلي جيئي پر مون کي ايتري ڳالهه سمجهايو ته توهان جي پارٽي وٽ جيڪو منشور آ ان منشور کي جو لائحه عمل ڇا آهي توهان ڪيئن ان کي امپليمينٽ ڪندو؟ اسان جي ليڊر وٽ اهو سڀ ڪجهه آهي جيڪو توهان جي ذهن ۾ ئي ناهي. جڏهن هو ايندو توهان کي پوء خبر پوندي ته هن وٽ ڇا ڇا آهي ۽ ڇا ڇا هو ڪندو. توهان جي اهو پارٽي. قبل از وقت سوال آهي توهان جو. اهو سوال ڪنهن به قسم جو ناهي. توهان مهرباني ڪري پنهنجي ڪم جو سوال ڪيو توهان هروڀرو سوال نه ڪيو. جيئي جيئي اسان جو ليڊر جيئي اسان جو اسان ليڊر کي. جيئي جيئي اسان جو ليڊر هي اسان جو ليڊر جيئي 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 سدائين جيئي ها. هي گل توهان کي ڪنهن ڏنا آهن؟ گل اسان پاڻ وٺي آيا آهيون. پنهنجي کيسي مان خرچ ڪيو اٿو؟ ها بلڪل. مون گل ته اسان ٻڌو پنهنجي آهي کيسي مان خرچ ڪيو آهي. مون ته ٻڌو آهي ته توهان جڏهن ويندا آهيو جلسن تي جلوسن تي توهان کي ڏوڪڙ پئسا ملندا آهن گاڏين جا ڪرايا ڀاڙا سڀ توهان کي ملندا آهن. جيئي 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 اها سيڪريٽ آ اهو نه پڇ اهو نه پڇ اها سيڪريٽ آ اهو مان توکي ٿوري ٻڌائيندس ته اسان کي ڇا ڇا ملندو آ ڇا ڇا نه ملندو آ. ڪمال ٿو ڪرين، هروڀرو اهڙا سوال نه ڪر، اها اسان جي سيڪريٽ آهي، اها ڪونه ٻڌائيندومانء. مون کي ته لڳي ٿو ته توهان هروڀرو پنهنجو وقت وڃايو آهي، پنهنجي عمر وڃائي ڇڏي آهي، هنن ليڊرن جي پويان لڳي، هنن سياستدانن جي پويان لڳي، هي جيڪي توهان کي ٿوري ٿوري ڳالهه تي روڊن تي نچائين ٿا، ڊوڙائين ٿا، توهين ته انهن جا ذهني طرح سان غلام ٿي ويا آهيو. اسان جي ليڊر کي ائين نه چوندو ڪر، اسان جي ليڊر وٽ سڀ ڪجهه آهي. توهان جي جڏهن ليڊر اقتدار کي. آيو ته پوء پڇجان اهي سوال پوء ڪجان اسان جي ليڊر تي هٿ نه کڻ هٿ نه کڻ آڱر نه کڻ هروڀرو جا سوال اهي نه ڪندو ڪر جيئي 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 ليڊر اسان جو مون کي خار گهرجن منهنجا ليڊر ٿا اچن گل کپائن مالهي خار گهرجن گل کپائن مالهي جيئي اسان جو ليڊر جيئي. ڀلا هڪ ڳالهه مون کي ٻڌاء. بکر نڪري آ ٿي اسان جي ليڊر ۾ وڏا وڏا پاور اٿئي. هڪڙو دفعو رڳو اسان جو ليڊر اقتدار ۾ اچي نه پوء تون ڏسجانء ويهي ته ڇا ٿو ٿئي، ملڪ جي تقدير ڪيئن ٿي بدلجي، ڪيئن ٿا ماڻهن جا مسئلا حل ٿين. هڪڙو دفعو رڳو اسان جو ليڊر ته اچي، ليڊر اچڻ ڏي، ليڊر اچڻ ڏي رڳو اسان اسان وارو ليڊر اچڻ ڏي. هائو. مون کي توهان جي ليڊر جي اچڻ وڃڻ سان ڪو فرق ڪونه ٿو پئي، مون کي ان جي ڪا آئون صرف توهان کي اها ڳالهه سمجهائڻ جي ڪوشش ٿو ڪريان ته ڏسو پنهنجو ذهن پنهنجو عقل، پنهنجو فهم ڌاريو، سوچ کان ڪم وٺو، سمجهه کان ڪم وٺو، ڪجهه سوچيو، ڪجهه لوچيو، ڏسو ته اڳلا ڇا ٿا چون، ڪٿي انهن جي غلط نعرن جي پٺيان، غلط انهن جي نظرين جي پٺيان لڳي توهان پنهنجو ۽ پنهنجي ملڪ جو، پنهنجي آئيندي جو نقصان ته ڪونه ٿا ڪيو. ڪمال جون ڳالهه ٿو ڪرين يار، هيء ڪهڙي ڳالهه ٿو ڪرين، اسان جي ليڊر کي تون ائين تون ائين نئين سمجهيو آ، ان وٽ ڪو نظريو ڪو منشور يا ڪجهه آئين ڪونهي، هن وٽ سڀ ڪجهه آ ميان. جڏهن هو اقتدار ۾ آيو نه ته ڏسجان ته اسان جي پارٽي ڪيئن ٿي ماڻهن جا مسئلا حل ڪري، ڪيئن ٿا مسئلا حل ٿين، ڏسجان تون ويهي اها ڳالهه مان توکي قدر ۾ وقت چوان ٿو پيو ته اسان جا مسئلا توهان جا مسئلا سڀ حل ٿيندا. توهان جي پارٽي جا ٻه ٽي ٻه ٽي ماڻهو اڳ ۾ به چونڊجي آيا آهن، ڪڏهن اسيمبلي ۾ بيهي سي فلور تي انهن ڳالهايو ڪونهي، ڪڏهن ڪا قانون سازي لاء ڪا ڳالهه ڪئي اٿن، ڪو عوام جي ڀلي جي لاء ڪا انهن زبان مان ڪجهه ڪڇيو آهي، هر ڪو پنهنجا پنهنجا هتي ماڻهو پئي پيٽ جي پٽڪي ۾ آهن، هو وري پنهنجو پيٽ ڀرڻ جي لاء رڳو پنهنجا مفاد حاصل ڪندا آهن. جيئي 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 اسان جو ليڊر جيئي اسان جو بابا ڳالهه اها آهي ته اقتدار ۾ اچڻ کان بعد ۾ سڀ مسئلا حل ٿيندا سڀ عوام جا مسئلا حل ٿيندا عوام جا مان توکي ٻڌائي ڇڏيان اسان جي ليڊر کي اچڻ ڏي رڳو اچڻ ڏي پوء تون ڏسجان ته ڪيئن ٿا مسئلا حل ٿين. بابا ليڊر پنهنجي جڳهه تي پر مون کي اهو ٻڌاء ته پارٽي جو جيڪو منشور آهي پارٽي جو جيڪو نظريو آهي انهي جي توهان توهان وٽ ڪو لائحه عمل آهي يا توکي ڪا خبر آهي پنهنجي پارٽي جي حوالي سان؟ سڀ خبر آ اسان جي ليڊر کي اسان جي ليڊر کي سڀ خبر آ ته ڇا ڪرڻو آ ڇا ناهي ڪرڻو اها ڳالهه ڇڏي ڏي ميان. ان جو مطلب اهو آهي ته توهان جو ليڊر توهان کي چوي. گل کپا ان مالهي مون کي هار گهرجن گل کپا جيئي اسان جو ليڊر جيئي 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 اسان جو ليڊر جيئي. هي سڀ توهان سوير کان وٺي هروڀرو جا نعري بازيون هروڀرو جي گلن سان هي پيا اڇل توهان جي لڳي پئي آهي ڪير مهل ٽپا پيا ڏيو ڪير مهل ڪجهه پيا ڪريو ٿورو منهنجي ڳالهه سنجيدگي سان هروڀرو جا جيڪي اڇل ٺيڪ ناهي. يار هي اسان جو ليڊر آيو آهي اسان جو ليڊر ٿو اچي پيو ميان انهي خوشي ۾ گل ته ڇا پر مان گلن جون ٽرڪون هيئن نڇاور ڪري ڇڏيان اسان جو ليڊر جيئي. ڀلا جيڪڏهن توهان جو ليڊر توهان کي چوي ته توهان جلوس ڪڍو ۽ توهان کي ان جلوس جي مقصد جي خبر نه هجي ته به ڪڍندو؟ اسان پنهنجي ليڊر جي چوڻ تي هلنداسين. هو جيڪڏهن چوندو جلوس ڪڍو، اسان جلوس ڪڍنداسين. هو جيڪڏهن چوندو توهان روڊ بلاڪ ڪيو، اسان روڊ بلاڪ ڪنداسين. هو جيڪڏهن چوندو توهان ڀڃ ڊاهه ڪيو، اسان ڀڃ ڊاهه ڪنداسين. جيئن اسان جو ليڊر چوندو تيئن اسان ڪنداسين. جيئي اسان جو ليڊر. گل کپائي نه مالهي مون کي هار گهرجن. منهنجا ليڊر ٿا اچن، منهنجا ليڊر ٿا اچن. گل کپائي. ٿڌو ٿڌو ٿي ٿورو ٿڌو ٿي. توهان جي پارٽي جي ماڻهن وٽ مون ڏٺو آهي ته هٿيار به هوندا آهن، هو بندوقون به هلائيندا آهن. ڪڏهن ڪڏهن توهان جي پارٽي جي نوجوانن مون ڏٺو آهي ته ماڻهن کي به ماري وڌو آهي. اهو توهان جا ليڊر توهان کي سمجهائيندا آهن؟ جيئي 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 ليڊر اسان جا ڪڏهن به ائين نه چوندا آهن پر جيڪڏهن ليڊر تي ڪا آنچ آئي نه ته اسان هٿيارن جا منهن به کولي ڇڏينداسين. اسان گهٽ نه ڪنداسين. مطلب جيئن اسان جو ليڊر چوندو تيئن ٿيندو. جيئن اسان جو ليڊر ڪندو اسان ائين ڪنداسين. جيئي اسان جو ليڊر جيئي جيئي سدا جيئي جيئي ليڊر جيئي ليڊر هئي ليڊر جيئي ليڊر جيئي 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 جيئي. مطلب ته توهان قطعاً اهو سمجهڻ لاء تيار ناهيو ته انسان کي ذهني طور تي فڪر بلند ڪرڻ کپي، آزاد ذهن آزادي سان مطلب ته توهان اهو سوچڻ لاء، اهو سمجهڻ لاء تيار ئي ناهيو ته انسان کي فڪري آزادي کپي، انسان کي ذهني آزادي کپي. سڀ کان بدترين غلامي جيڪا آهي اها اها آهي ته توهان ڪنهن ماڻهوء جي حڪم تي، ڪنهن نظريي جي پٺيان، ڪنهن ڪنهن جي چوڻ تي لڳي ۽ ائين ئي بلا وجهه ۽ نڪري پئو رستن تي، منزل جي ڪا خبر نه هجي. بابا اسان ڪارڪن آهيون نه، اهو ڪم ليڊرن جو آهي، اهو سوچ سڄي ليڊرن جي آهي، اهو اسان جو ناهي ڪم، اسان کي جيئن ليڊر چوندا اسان ائين ڪنداسين. ناظرين آئون سوچان ٿو ته هي قوم ڪيستائين هٻوڇون هڻندي رهندي، ڪيستائين ٻين جي اشارن تي نچندي رهندي، ڪيسين هي قوم غلط نعرن جي پٺيان لڳي پنهنجو پنهنجي ايندڙ نسلن جو نقصان ڪندي رهندي. ڪجهه سوچو، ڪجهه سمجهو.